پہلے تساں کی چیک کرانے آں موسم اج نا۔ تکی سکنے آں، صبح صبح تے بالکل کلیئر سی، ہن فیر تھوڑے تھوڑے جھڑ پئی گئے۔ السلام علیکم ناظرین، امید کرنا خیریت وچ ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ ماڑا ناں اشفاق کشمیری، تساں تکنے پیو اپنا فیملی یوٹیوب چینل چنار ٹی وی۔ ناظرین، اج حاضر ہاں ایک نئی ویڈیو نال۔ کل تساں کی ویڈیو دسی سی، موسم نے حوالے نال دسیا سی کہ جھڑ چڑھے سن کافی، بارش وغیرہ نہیں ہوئی ہے، دو ترے دھیاڑے جھڑ رہے مسلسل، لیکن بارش نہیں ہوئی۔ تے اج موسم بالکل ٹھیک ہے، دھپ ہے اج۔ تے اللہ جانے بارشاں کیوں نہیں ہوئی رہیاں۔ چلو اللہ خیر کرے، بارشاں ہوئی جاسن انشاءاللہ۔ تے ضرورت ہے بارشاں نی، جس طرح کہ ضرورت ہے، انساناں کی بھی ضرورت ہے، جانوراں کی بھی ضرورت ہے، اور جیڑیاں کنکاں راہیاں انہاں کی بھی ضرورت ہے بارش نی۔ اس ٹائم کنکاں بالکل پیلیاں ہون لگیاں۔ تے جس طرح کہ اگے جتھے بارشاں نہیں سن ہونیاں، اتھے ہون لگیاں۔ عرصہ عرصہ بارشاں نہیں سن ہونیاں۔ انٹرنیٹ اک ویڈیو تکی ہے، سعودی عرب وچ مکے مدینے، مکے وچ یعنی کہ برف باری نی ویڈیو سی۔ اللہ جانے حقیقت سی یا ویسے سی، اے می نہیں پتہ۔ تے ویسے بھی ایک ہفتے تو زیادہ بارشاں اتھے رہیاں تے اتھے فی الحال بارشاں نہیں ہوئیاں ہلے۔ تے چلو اللہ خیر کرے، بارشاں ہوئی جاسن انشاءاللہ۔ تے چلو اج نے سفر نا آغاز کرنے آں۔ تے ویڈیو اگر ساڑے چینل پر نئے ہو تے چینل کی سبسکرائب کری کنو۔ تے آئیے سٹارٹ کرنے آں اج نی مزیدار ویڈیو۔ جی ناظرین، امید کرنا اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آئی تے ویڈیو کی لائک، چینل کی سبسکرائب لازمی کری کنیا۔ ملسوں تساں کی نیکسٹ ویڈیو وچ، تب تک دیو اساں کی اجازت، اللہ حافظ۔